قال يقول أخو عاصم قد الوقت مقلوب في ذا الزمن للجيد ماشي ضمانه، الجيد نجمه صار غايب ومثقوب، والنذل شامخ معتلي في مكانه، والكفو في هذا الزمن دوم منكوب، والفسل يا أخي زاد قدره وشانه، والصاحب الهلاس للناس محبوب، والصاحب الوافي حقوقه متانه، والصدق حبلة صار ما هو بمرغوب، والكذب يا أخي زاد حبلة متانه، والحب أصبح فعل ماضي ومدروب، لا عاد فيه إخلاص ولا فيه أمانة، حتى الوعود صارت كما وعد عرقوب، عيش خيانة كلها في خيانة، وراعي الكرم والطيب لا شك مسبوب، والمرجلة بالقرش ذي بالخزانة، والبخل أصبح فخر ما فيه عذروب، الناس صارت كل أبوها جبانة، هذا الصراحة قلتها وسط مكتوب، والمعذرة لا شيخ البتزانة، والمعذرة لا شيخ البتزانة.